كشي نخري اخي كباي شاهدوا لي الكيس لا 40 minutes ده حنجي 40 minutes كن قبر مو ده في الغري الراي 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 اوكي هنجمر سلام تغازلتي مجر سلام شو كمي لهم كميك أنيبهم زي حلفك زي نس دكتور ريفرن برهاني ملس حيزنا عايزنا برنا مدب حجون كنت أتسألينا زي حلفك كمي بخمي أقل قلوتو يغزل عنه انتهي قلقل عنه زي قابرون زي أميركما عوز زهابون كألنا عند بغاس أخوينا علينا نيمة حجي دماء دكتور كميلو نام في تانيس كريستوس مزيو كميلو سوء عخم زلو على اليو أبي واتوس عبي سلوها زي قابرة لو مانيو زبل على استيزنا قريب نعلم ريبران انده قناة تنكي كوب لك كيفتو شوي كن كتسينا فارتوان تعمي دسة بالجزيني رونا بزي تموكرو غان عقل قلوت كان تمرتغان اتزنا برا كا تشالنج فعل لنا تانيخا نايبو حكي ممثال يتخون عبو او اخر ما ازي زلو ولدو بسح زمهار زمهار ونقل كم زلو وي عمل هجس كنا بس مرا ملس كنبل انده جانا هجو نقول تانا يسوس كريستوس كمين مع اسم فريد كايا كنو نقول تانا يسوس كريستوس مفلات كاس كمي عينت من اسين ايكا ده حريص بمساعد مال قباب بيكا نا فول تايم عقل كلوت ويد ما تسوى خمزة لك بخمي على لي خايب يغني اللي سلام تي سلتي بنزل لخيتي بايتا برقت نتي عبوش تقات تقبري نخال كمزينا علومي عزار اربع شير قورو زبلت نعمت حف قدس نتشاريو نخقبر زي بايتا زي فتر كلي ابزي عبير عزيزي باركي زعيون زارب ولزلنا ناتي ترالي كوني نسق الشامبوك وغينكي نخال قوت متانك سمعو كمهارو لو تمحلال في اللقي of course عقمي مالاتيو اتا عقمي تمكري زي حلفكو نتوم تحت عقمي ذلو سوات عزيو قطعموكم زي سلزفلتي مالاتيو سلازي اتي ننات كان اشتي تمكرها شير مقبار كا نحال حدكا تانا نسقلو سلزقوني بتعمي حقوسي اندقنا بزعبا تي تمكري كزارب نسمرا خاعت ملسن سلزل لغس بزوحنا نفقوس اسمرا بلي تقني بتعمي تقني تورنا عملا غيوان كدمين ابقويتا بمتعي نيشتي كويني ابتي غزاوت غزاوتنا فلوت تباسا ينيري اوكي تباسا ينيري كم زعجت وايت مست كم زعجت ري نزل لي كم بنبركا اجك اي دونت كم بنبركا يتبس يا ازي بكستايني يرا مالتي ጉልበቱን ተወነ ሳጓን ይሩን ማለት ሽሉ ብርሃነ ዱባ ተባይለ ጽዋን ይረ ማለት ነው ኦኬ ነው ማለት ይረ ማለት ይሄ በባህሪ ርግጽዩ ብዙሕ ተጓዳ አይ ሰባይ ኮምፕን ግን ኃይለ ከሪ ኢዝ ዘ ሊዝ ነው ወርኩ ሰብ ማለት ይሄ ኦኬ ስለዚህ አብት ገዛውትና ودع عصرش تشكسع ودع عصرش تشعمد بتصح فلوت نير مالتي قضيه فلوت زغونه سري نير مالتي تمرتي اب مدبر ابت اليمنتر مالتي مدبر بتمرتي تماهيري عندنا بتي ناي اليمنتري ونا بموديل سكول كاتيلي تي جونيور سيكندري سكول كا اب اغازياني جمي
ነበር ማለት ይዘገርም ነገር የሸዋይ ክፍልነቱ ማርኩን ኩሉን አው ታ ናይ ናይ መድሃሪ ምሉ ዋጥ መጥታ ቀድሜና መቃዴ ግናብቲ አራባይ ክፍል ኩሉ ኸአ ጉሩም ዝኾነ ዝክርታት ኣሎ ንእሽተይ ኮይነ ማለት ይምቢ 10 ጥንት ዓመታ ቢሉ ኸውን አብስ መራ ተራእዩ ዘይ ፈልጥ ዓብይ ምንቅ ዝመጽሉ ሰዓት ይነሩ ኣብስ ሰዓታት ይዚ ስለዚ እቲ ልበይ ከም ተቐዲመ ዝበልኩ ኸይ ብዙሕ ጨካንን ሕማቅ ዝገብርን ኣይነበረን ካብታ ወለደተይ ብዙሕ ተማሃርክዎ ነገራት ነይሩ ማለት እዩ ግን እዚ ምንቕሕ እዚ ምስ ጀመረ ምልእቲ ኣስመራ ክትቀሉ ይብ እዩ ኣብ ናይ ኦርቶዶክስ ቤተክርስትያን እንዳ ማርያም ኣብኡ ዝጅምር እሱ ነዊሕ ዛንታ ክህልዎ ዝኽእል ብዙሓት ሰባት እውን ንጉደሱሉ እዮም እንታይ ከም ዝነበረ ንገረና ዝብሉ እውን ብዙሕ ክስታየት ኣለዎም ካብቲ ዘርከብ ኩሉ ግን ኣብኡ ንእሽተይ ኮይነ ኣተንድ እገብር ኢራ ማለት እዩ ኣብኡ ዝነበሩ ሰባት ጥቕስ ጥራይ ኣቢልዮም ክዓል ብዓሰርተታት ሸሓት እዩ ኣብኡ እቲ ክሳዕቲ ላዕሊ ቤተክርስትያን ዘሎ ብቲ ውሽጢ ቀፅሪ ቤተክርስትያን ምስኣትኻ ኣባይታ ኣኻ ኸፍ ትብል እዚ ኩሉ ብፓውዛ ተወልዕ እዩ እቲ ኣገልግሎት ዝካየድ ብድምፂ ላውድ ስፒከር እዩ ክርስዖም ዘይክእል ዓበይቲ ግን ነይሮም ናብኡ ኣቶር ዘነ ተስፋፅን ዝበሃል ሕጂ ኣብይ ኣሎ ኣይፈልጥ ናብ ስዊድን ከይዶም ከም ዝነበሩ ይፈልጥ ከይዱ ከምዝነበረ ንሱ ክዝምር ከሎ መልኣኽ ካብ ሰማይ መሲሉ ዝምር ዘሎ ኮይኑ ዝስምዓካ እዚ መንፈስ ቅዱስ ዝበሃሉ ዓበይቲ ነይሮም እዚኣቶም ብርከት ዝበሃል ግደ ገብረ ዝበሃል ብሂወት እኳሎ ዝመስለኒ ኤርትራውን ብዙሓት እዚኣቶም እቲ ምንቕቃሕ ዝመፀየ ምልእቲ ኣስመራ ዘነቓቕሒ ነይሩ ኣብ ነፍሶ ከፍ ኣንጎሎ ኩልኻ ተኣኪብካ መንእሰያት ምስ ምስ በለ መዝሙር እትዝምሮን ቃል ኣምላኽ እትዛርቦን ክነግረክ ይከለኒ ዝሓለፈ ኣዝዩ ዝምስጥ ህወት እዩ ነይሩ ስለዚ ኣብዚ እዋን እዚ ቅርብ ኢሉ እቲ ቃል ኣምላኽ ካብ ብርሑቅ ናይኻ ሰምዑ በቲ ስፒከር ከቢድ እምበሪ ቅርብ ኢሉ ንጎይታ ናይ የሱስ ክርስቶስ ተቐቢልካ ዶ ሰዓቦ ገለ ኢሉ ዝከታተለካ የለን ብገፊሕ ስለዝነበረ ማለት እዩ ስትልዋ ዘምፀለይ ሕጂ እዚኣ ሓንቲ እያ ማለት እዩ ኣዝ ሰምዓኹ ጉሩም ዝኾነ ምንቕቃሕ ኣብኡ ኣብ ኣስመራ ጥራይ ዘይኮነ ካብኡ እውን ወፂኒ ኣውራጃታት ከይዱ ዘበለ ማለት እዩ ኣብየ ዝሰምዖ ኣብ ሸባዓይ ክፍሊ ግን ዝማርኸኒ ህወቱ ዝማርኸኒ ተማሃራይ ነይሩ ናብኡ ክሪኦ ከለኹ በቃ ልክዕ መልኣክ ኮይኑ እምበር ካልኣይ ይረኣየኒ ነይሩ ባይዘ ወይ ናብ ጎይታ ከመፅእ ብዙሕ ኣይተነግረንን ብዙሕ ኣይተሰብ ከለይን ሰላም ሓንቲ ቃልጣያ ቤት ፀሎት እኳ ኣለዎ ትኸይዶ ፕሮግራም ናይ መንእስያት ኣሎ ኢሉኒ እዚኣ ናብ ምድሓና ፅያኒ ኣበይ እንዳስላሴ ኣንጥቃ እናስላሴ ገዛ እዩ ነይሩ ማለት እዩ ሽዑ እቲ ዝፀንሓኒ ድሕረ ባይታ ዝበልኩ ክትሰምዐኹ ታሻዓ ምሸት ከይደ ኣብ ገዛይ ዝነበረን ስሐይ ጥዓቢለት ኣምጣ ከይደ ኣብታ ናይ መንእስያት ፕሮግራም ኣብኡ ኣትዮ እንዳስላሴ እቲ ሰባካይ ክሰብኽ ከሎ ምስሰምዐኹ ልበይ ተሰይሩ ብብኽያትን ንብዓትን ይሕልፈ እዮ ማለት ይሽሩ ዋላ ሓደ ዝማሃረኒ ነበረን ግን ንልበይ ኣብ ገዛይ ጌደይ ወእግዚኣብሔር ይቕረበለለይ ሓጢኣተይ ዝበደልኩ ኩሉ ቅድሚኻ እመን ኣለኹ ዝብል ናይ ንስሓ ስብከት ሰሚዐ ድሒነ ለውጢ ናይ ሓቂ ለውጢ ኮይኑለይ ማለት ይሽሩ ሽዑብቲ ገዛውቲ ዝነበሩ እንታይ ኩሉ ጀሚሮም ዝለክ ሰላም ተባኣሳይ ተቐይሩ ተባኣሳይ ተቐይሩ ኩሉ ጀሚሮም ማለት እዩ ንፁር ለውጢ ዝረአይ ለውጢ ነይሩ ዝረአ ለውጢ ነይሩ ማለት እዩ ኣብኣብሔር መስገን ስለዚ ኣብኣ ንጎይታ ምስ ተቐበልክዎ ኢት ዋዝ ኢን 1970 1970 ዓመተ ምህረት እዩ ማለት እዩ 1970 ዓመተ ምህረት እዚ ነገራት እዚ ተፈፂሙ
ማለት ነው አሜን ኦ እግዚአብሔር ባርኪ እቲ ከባቢ ይዘሎ ድምጽ እንተ ዘይረብሽኩ ተስፋ ገብር ደሃን ኩሉ ድምጽ ስማዓለው ነው ደሃኒ አይ ስማዓል ኦኬ ሃራይ ጥቆ ስለዚህ አቡ ሸንጫቲ ቢትን ሰብአን ጎይታ ምስተቆበልኩ ካንታሽ አክሳዛ ወንዚያ ህይወተይ ጭረታ ነካለ ተኸዋል አሜን this is about 50 years አጣለ ባመት 50 አመት ጉዞ ማለት ነው በምንም አይነት ካፕት ላይን ጎጻይ ካልኩን ብርሃን ንፍጥ ስለዝሆነ አይኮነን ጠንጋ አምላክ ግን ስለዝበታልዩ ፍቅሩ ክርስቶስ አብልበይ ምስተን ካፌ ንጉይታ አፍቅረካ ያምስወልኩ ፍቅሩ ጉይታ አባይ አይተወደ ገና ይነብራሎ ከሳገ ጽዝሪ ይኻ تمعلت متحني ان ذكركم كما لنا برامج مالتي يا غير سنا غيروا لي لذلك ابزين وان زي ان كنت عمت مسغبرنا بن داسلاسي حبيبي من قحي يدير شلو كتبك باي ذا وي متسكب لك انا بتن سايز النوال ابزي امس دحنكو ام نفس وكب بيت مرتي زي جينير سكندري سكول دبل بيت مرستات اقول قلت መንፈሳዊ አገልግሎት ነው እርሹ አብቲ ሆል ዘብ አብዕርፍቱ ወጪሲ አክንድና አብዕርፍቱ ዝኸይድ ናብቲ ሆል ይዝኸይድ ማለት እዩ አባ ጋዚያን ልቀቆም ነይሩ አብ ቀደማይ ስላሴ ልቀቆም ነይሩ ንፍሶ ከብናይ ተዋህዶ ቤተክርስቲያናት ሙሉን ናይ ምርሲያት ፕሮግራም ሽዑ ይወጽዩ ቅድሚኡ አይነበረ እንትሪ ወላኻ ሽዑ ግን ብትግርኛ ዝንጎረሉ ወጪዩ ስለዚህ እንዳ ስላሴ ካል ልቀቆም ነይሩ ክልተም እቲ ማሕበረተኛታት ነይሮሞም ሽዑት ኣነ ከዓ ትቆልኩ በዓል ሓወይ ተኪ ቀሺ ተኪ እጎይቶም ማለት እዮም ንሳቶም መስረትዎ እዩ ኣብኡ እምነት እቶም ዓበይቲ እውን ናብ እምነት መፅኦም ማለት እዮም ምክንያቱ ብክርድዎ ዝኽእሉ ብትግርኛ ቋንቋ ስለተነግረሎም ማለት እዩ ብዙሕ ሰብ ናብ ናብ ምድሓን መፅ እዩ ግን ሰይጣን ስርሑ ስለዝስርሕካ ኣብኡ እቶም ዝነበሩ ካህናት እዚኦም ጀሆባ እዮም ኢና ተባሂልና ሽ እዚ ሕጂ ዘለዎ ሰብ ጴንጤ እዩ ኢሉ ድክሰስ ማለት እዩ ኣብ ዓድና ኣብቲ ሰዓት ዝነበረሉ ግን ጀሆባ ብጣዕሚ ኣብ ገዛ ገዛ እናኮኑ ኩሉ ክሳዕ ዝገብሩ ስለ ዝነበሩ ማለት እቲ ኣውትሪችናታቶም ኣብዚ ድሑም ሰካ እዩ ትምህርቶም ዘይገድስ እቲ ዝገብርዎ ማለት እዩ ስለዚ ጀሆባ ኮይኖም ተባሂልና ኢና ተሰጉግና ቀዋም ስንሰጎ ብና ከዓሽዑ ድሕሪ ናይ ክልተ ዓመታዊ ኣገልግሎት ናብ ፌት ሚሽን መፂና ማለት እዩ ዘገርመኪ ከምዚ ሎሚ ዘለዎ በቃ ንእሽተይ ምክንያት ረኪብካ ሰጉጎምና የሚልካ ገዛገዛ ትኸፍተሉ እዋን ኣይነበረን ለባማት ነይሮም እቶም መራሕትና ነበሩ ወይ ዩኒቨርሲቲ መብዛሕትኦም ዩኒቨርሲቲ ዝመሃሩ ሰባት እዮም ነይሮም ተማርታት መርሑና ዝነበሩ ማለት እዩ ሽዑ ግን ሕጂ ንሕና ገዛ ከፊትና ክስታይ ምግባር ሓዱሽ ሃይማኖት ኣውፅኦም ንምባል እዩ ስለዚ ንሕና ንርኣየነትን ኩለን ዘለዋ ቸርችታት መንያ ታምሳና ትሳመመያ ትኸይድ ኢሎም ኮሚቴ ኣውፅኦም ሪኦም ኣብ መወዳእታ ሽዑ ታዝሐሸት ምሳና ትሰማምዐና ኣብ ፌት ሚሽን ማለት ማጃዕጃዕ ዘላ ቤተክርስትያን ኣብ ኣንቂ ተባሂሉ ብሓንቲ ሰብ ሰላም ሸው بعت زبينا ناو متينا مالك اوكي دكتور مسكون شعي نيرو اوكي كابندا مريم كا كابفنوتو برهان تسوغيغوم كا نساتون كا لك بحساب نتا بيت كريستيان عرقلقتينا الله مالتي اوكي بجي تمهيرنا رينا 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 تي كابت حدني ابي هيوت كا زمطل كا تبليو قدم قشتك ጎይቶም እዩ ድቅፅ ሰሪሒኒ እዩ
ኣብቲ ህይወትኩዕዞ ኣብ ንእሽተይ ገዛ ነርሓና ሓውና ብጎይታ ናብ ጎይታ ዝከድ ሓውና ኣሎ ተክሊ ማርያም ክፍለ ተባህለ ናይ ገዛ ሰብ ናይ ምክሪ ሰብ ኣብ ክሳይ ወብሳይት እዩ ንኽ ኣብ መድረኽ ናይ ከምኡ ግን ዝዕብየካ ማለት እዩ ኣብ ገዝኦም ወሽተክ የጎይቶም ካ ዓብይናይ ማለት እዩ ኣብታ ፌት ሚሽን ምስ መፀናኻ ምስተጣበቕና ዶክተር ምስጉን ተድላ ብእውነት ሕጂ ብዛዕባኡ ክዝክር ከለኹ እቲ ተገልገልክዎ ኣይፀግቦን እየ ኩሉ ግዜ ከምዝክር ከለኹ ኮፍ ምስ በልካ ኣብ ጎፅ እዩ ከተንብቦ ባና ክተክል ከሎ ትርዮ ብሓቂ ብትብዓትን ርትዕን ዘሎ ብመንፈስ ተመርሐ መንፈስ ቅዱስ ከዓይ ኣዝፅኻ ኢኻ ትርኢ ስለዚ ኮፍ ምስ በልካ ኣዚኣ ብጎንኻ ዘሎ መን ምዃኑ ይትፈልጥ ብቅድሚኻ ዘሎ መን ምዃኑ ይትፈልጥ ብንብዓት ተዋሒጥካ ነቲ መልእኽቲ እናሰምዓኻ ካብኡ ካብ እግረይ ከዓ ንዕዳግ ሓሙስ እየ ዝኸይድ ነረ ማለት እዩ ዝኾነ ኮይኑ ጎይታ ብዚ ከዓ ብጣዕሚ ክዓቢ ክኢለ ማለት እዩ ኣብታ ሰዓት እቲኣ ናይ ብሊ ግርሃም ክሩሴድስ ናብ ኤርትራ መፅኦም ነይሮም ናባ ቅድመ ምኻድካ ዶክተር ምስጉን ተድላ ክትብል ከለካ ንሙሉእ ኤርትራውያን ብዙሕ ፅልዋ ዘለዎ እዩ ኣብ ዝተፈላለየ ቦታ ይሰምዕ ብዛዕቡ ማለት እዩ እና ኣብ ናቱ ክሰብክ ከለኹ ክከለዎ ጎይታ ተቐቢለ ኣብ ሂወተይ ዝገበረለይ ፅልዋ ዘይምሰብ የለና በዚ ሰዓት ንኣምላኽ ከመስግን ይፈቱ ስለ ዶክተር ምስጉን ተድላ ማለት እዩ ብዙሕ ፅልዋ ኣብ ኤርትራውያን ዝገበረ እዩ ኣብካ ሂወትን ብዙሕ ከም ዝገበረ እጁን ነጊልካ እናትዕለኒ ነርካና መመሊሱ ኣምላኽ ነቲ ዝዘቆ ዘርኢ ይብቆል ይብል ቀፅለና ናይ ዶክተር ምስጉን ባይ ዘወይ ብጣዕሚ ዳይናሚክ ዝኾነ ሰብ እዩ ማለት እዩ ትንክፋ ቢል ማለት እዩ እንታይ ፅልዋ ከምዝበደር ኣብ ሂወት ከም መምህ ክስታየ እኳ ኣቱም ደየድሎ ነይረ ግን ድሓ ንኩሉ ዝመታን ክቀለሉ ክጥዕም ዶክተር ምስጉን ተድላ he was linguistic tigrinya dizarbo nirusu wala tom alamawayan mesiyom abti betekristiyan ruqso yob botso negro zikrina nhna nashto kina nbal araa blay tobahalu gazetinya asifulu tsinabere ya ertra malati tigrinya nay doktor musgun kisem nab teacherch metsu nyer malati taba nqala amlah bitwaat ወት ከዓ ኢት ካብቶም ብረሉ ዘይትኽእል ንሓቂ ሰሪሕና እዩ ማለት እዩ ኣብቲ ንሱ እናሰበኪ ከሎ ሓደ መዓልቲ ሕውስ ናበልኩል ክኸይ ብትብዓት እናሰበኪ ከሎ ኣነ ከዓ ካብ ሰማይ ዝተፈለየ መልእኽቲ መፅእኒ ማለት እዩ ሰብ ካልእ ኮይኑ ስብከት ስማዕ ኣሎ ኣነ ብዘይ መንፈስ ቅዱስ መሪሕነት ሰምዓ ኣኹዋ ኣገልግሎት ኣብቲ ምዕባይ ክዓቢ ከለኹ ምስ ዶክተር ምስጉን ወላ ሓንቲ መዓልቲ እዩ ነበረት መንፈስ ቅዱስ ህላዊ እዩ ብጭብጢ ክመጣ ሰንስ ትገብር እዮ ማለት እዩ ብዝኾነ እናሰበኪ ከሎ ንዓይ ከዓ ካልእ መልእኽቲ ካብ ሰማይ ብርቱዕ ምስ መፀኒ ክፃውራይ ክኣልኩም ጨዲረ የብቲ ቤተክርስትያን ማለት እዩ ድምፂ ኣምላኽ የ ሰሚዐ ይሽርዎ ትኸይዱ ልክ ከም ዘረባ ሰብ ኣብ መንፈሰይ ንዕየይ ፈልየካ ኣለኹ ዝብል እዩ ማለት እዩ ኣቶ ብታ ዘረባ ጠጦ ደንበልናዮ ሞ ክስታጊራት ተኽያ ናይ ብሊ ግርሃም ክሩሴድ ቀቅሚ ናይዚ ኣመምፆም ማለት እዩ ኣብኡ ምስ መፁ ኣብ ስመራ ቶም ዓበይቲ ዘመርቲ ዝነበሩ ርኢና ምን ኣብ ካፒቶል ኣብኡ ብዙሕ ነገራት ተካይዱ እዩ ብዝኾነ ኮይኑ ኣብኡ ሽዑ ኣውፂኦም እንታይ እዩ ህያብካ ብምንታይ ኢካ ተዓይ ዝብል ኣብ ግሩብ ገይሮም ናሲ ድሓር ኣገልጋሊ ዲኻ ዝብል ሕቶታት ከምኡ ክስተያሕ ገይሩ ማለት እዩ ሽዑ እንታይ ህያብካ ኣይዶኖው ኢሉ ዮ ኣይፈልጦኒ ኢሉ ዮ መንእሰያት ምሳይ ዝነበሩ ግን ካብ ምእስነተይ እቲ ብርትዒ ምስባኽን ናይ ሓቂ ትብዓት ዘለዎ መንፈስ ቅዱስ ምስባኽን
ناتي كفلس لزنبري نانو سخا أملاك طبيعي كاي قولني يا رنو زي أطوع عزي أكو قال لا يكون نزنسي إلكا يكون نتوتو تم حيرنا عينا بجنبي مهم نمسكون دقائي مهم حيرنا أبزي أقتمت تخفلو مسوقات سلزلو مدرخ ريقا يكون كان مدرخ خطقوي الكامتا الرقاق تدمت أملاك بحكي الرقاق يسكاغتو سمع زمن سلزنا بلي نو لو إذا دمت إذي أمس مسأت قناع مس تشدركو لعملاك كم زي عيني تسألي مالتي أبو أما غلتي سبكتنا تخيلي لك وذلو حشرو دمت أغانت أنا أخوينو لك أغانت كم كم تانا يجيدو وني اللي مكا كم زاد لك وذلو خوة مات زاري ومالتي ونعتو دمت اسم عيتين دمت إي كالين كي كون نزي نخلالي سلزدلو خوة مالتي أب كل التصومون خوان شعو دكتور مسكون سبيهم نويتا لبوهم ستونكوفاكم ننسحا نقدمي لك تقرب تدليو بوصل مسوالو بزح سبات نفتي مسوو إبوتا مسواتو أتوم عمان تدلهم كان عقود دقوفوهم بطولتو بطو مستبحلنا نخد قوفوهم نتما وصلي دواتو نعطاوتهم كتسلي اللهم إلي إليا ميرينا وناتلنخو خلهم تادم سخان دقنقا ملي جان حيمتي مالتي انا قتلي لي وغينا مالتي قتلي لي زوت اوزي نعايتي خالق ملختي خمس سمايات مالتي سلازي يا سلازي امين يا الله صل وسلم اخو سلام ا اتس اباوت 48 ييرز خير الله حج مالتي كابتا ويتا نزا صوعاتي كتغلغلني خا كفلي كا زبلن مالتي تشعيك كلن كله ونزي اسمي كت ديابلوس حنت معلت كو حنت كان يد كو بزا عمري اي ما استو ايها ويز كبد صباحا ناب كان خزم بليلو كفتنا نزي كوللو ابزي منفسين ناب دمص املاخنا وشتي سلازلو اي قربني بزعبا زيها كفتنا امين امين كلير زخونة تقوى عيني أبو مالسي كلير زخونة تقوى عيني أبو زحاق أقول بلتي كأخم زيلي إرسبخ إنو زحاق كأخم عيني لو أبو قول بلتي أبو زحاق إنو أنا بويتات صعوع اللو دفلتهم بقن إزي كلير كيري سوكو مالسي لازي تقلوا أنا يمر مسكون أبل بي تي بخلتي وغن زخطري يقول لخوي اللو بايت وي أبتغل مين نعمل ممر نعمل ممرتكي محلافي ونبتع بنيت مرتي تنك باب لي خالفنا اي دكتور مسكون اب كلتشن اثرتو سلستن اب اوروبا صراحينا ابناي امنت كرسوس بتكريسيان ناي حبرت كسوكو ناو ماتيو مالت دحنو وي واني اترخينا شعوري مسبلن دكتور مسكون بك تابرات لا تحقو يفنا بك تتسعمنا تتسعمنا انا عين بعد بيتين بتعمل فلي فريدي رو مالتي دكتور مسكون سعيمنا شعو ناينو كو بارت نسو يقلقلنا نيرو دكتور مسكون ناينو كو انا قلقلي خالو اتكا زلو سبات مالاتيو سونا اقام شيتي تقلقلنا نيرو مالاتيو ابتانا تي اقول قلو اتقن اتي مالاتيو نتي زفريو أقل قالسي سمعي ويفدت إني وكسب كل واحد ما خجل كل كله تجربكي حد شعب مسكونين أمريكا ما نجيب تجيء anyway شعوقة ملعت عمل أخذ نوره أقول قلت نير ما نجيب بتعمي منفس عمل أخذ نوره أقول قلت أما أخذنا نير خد دكتور مسكون أنا قلت هذا هني ملختي هني فلت الزرب الزريبة سبات كأنا بستعيد قبر تسألني ودبيلو شعو كم مدرخ نبقف مبالي ايكي دمانيتي دكتور موسكم وطي شعو انا ولي هير السؤال يكايدو انا ولي وطي بتغل ميت برين عازكي معابري ايه انو مالاتي لك عمو الدو سلزعوي انو مالاتي هير السؤال هي نحر إلو حليفو أمونكو بيجيرو
أهوات سمعوا دحر داقيم أزي سينيور مسكون قاح انت مالي جينيور مسكون اني لكم أزي هندبتي نعي بدحري أخير أخوه كمان أتفل يوم هيدوم نعي من أختي كبينيرو يا أبزي دكتوري نزي بروغرام تكاتلو دكتور مسكون تدلا كم زبالنا قدمنا أبي تلو أزقابرا إرتراوي يا مول إرتراوي بيتر خستان ዘገልገል አቦናይ ድሕር ዶክተር ሬቨረን ሽዑም ዝተራኸቡ ናብ ሱዳን ኣገልግሎት ከይዱ ማለት እዩ። ንሱዳን ኣገልግሎት ምስከደ ኣብኡ ኣገልጊሉ ኣብ ሱዳን ዓሪፉ ማለት እዩ። እጅ ብጣዕሚ ንፈቱ ኣቦና ንዓይ ድማ ነቦይ ዓርኩ ብሓንሳ ዝዓበዩ ብሓንሳ ኣብ ኣሜሪካ ተሰዲዶም ንነዊሕ ዓመት ተቐመጡ أعرفهم يربنا بتعامل على فاتو بتعامل على ذكره سلازي بخمس تفالينا مالتي السكوان دا قلقلة قسم دابلو مخالي ربحين دابلين كيدو بتعنا دكو لك لكو ريو نعنا ننافق وقود ديلو نابل نابع أملاخو نابع تقفي أملاخ يزلو بزيكزي يا دكتوري قتلنا سوري يا ريتا اي قال كل التي نعايسي من اختي سو من ضربات نغديو متطبطبو مصلوخ نعايجن حضر تقبلي يا شاع كم عيلو تعاقفنا نبقى نفتها مدرك مادتي نقول ما كي قناق امتاز بالك سينيور دكتور مسكون اب سودان تريفو نتعد حدي ازل لعبت كنت راقب بيك عالما الوام سينيور مسكون قح انت بلي سينيور مسكون نقول لكم عمد عمد كفل لينا يا ولنا بسهم اتصالو أنا مزي دكتور مسكونجن نقول تعايدو عجزي انتها قبل دانيه اتهم تقلواز حدورو الكاع انزبل انديو رقزيو نعاي هيواتري ايه كبقاتري ايه اتني حق انجيل سميعي أنا من الناس اللاسي كم تيوم هان نسبة تنقزولو أنا نسحب ما يطلعكم على اللغة رأي سميع مزي أغلت مسيون دكتور مسكونجن إتاي وغان زبلا تبد حريز مسقنا بحاول منفس كودزن كتمقكم يود ولا بملقات بزعبا ملقات منفس كودزن ما حدر منفس كودزن مخان بزعبا قدسنا أبهيوتي زمهارون بهيوتو زراغون ايو بزعوات وعيكا مستيو سلازي بزوح خصو زيك النقراتيو سلوه مالاتيو سلازي دكتور مسكن بروكسيو ابيواتي بزوح تسلوه عقير له بغستايك عري اي اي فلتني انا اي سي فلتني كل قزيز حقو سلوه مالاتيو نعوه مسيلخ سقر كان ويتاز المرو مالاتيو ويتاي معوات كمالا كسقر دك فن الجنريشن زي ونجل نكيري كسجر زبلة يوم بزغانا وينو حسو حسو يموشينا التواني غاسوري عينا دكتوري نا بتعمي ده سبل حجي سخاص باسترات نيرو مخام منتر نيرو مخام بابا مسكون بابا زكي ندا مخارو خام ندا عليو خام عبزي بزي خالة خام ندا قناد ما اتي بابا مسكون زهابا كحجري اس كانت قدسل على خام كمان you know, بمود بملعات بفلتات
بتقهات بفقري بتوفاين تغطلوا لخانا قويتا يباركنا بكال قرم مخارنا قل انتاي حتى كامدا لهو بس اكزي اهدل دلتي خوينو مينتر زي بلوم اندقنا عبو زي بلوم زي قواسا يبزو حاتيو حجي نازي ولدو كاو اراخا حجي انتفي نقابر زلنا تيتو مكرو خانا تيتحالف كايو كنت معدلنا كنت مهرنا عنديو نازي ولدو نازي ام كنت زلو اغل قلتي انتي تمام كرب زعوازي سلام شو تنكفابل كانيركي كاب حدا يتنوات غور لي ون ممرتكي أفتنا إحنا باتش بس حق الحد قال تزار وخالوس أنت علوم كان زيادة عن مسألة باتش أفريقيا أيولني علوم إذا مسحب كلس زيا مسحب كلس كافلة أو تحفيه ماله وزيد لا يمهر تكيا زيا أني أتوي توم كلهم بتجرين يا ريسيرش من قبل زغورنا كابينجليزي ترجمكم بتغرينيا ريسيرش غورين اتوايلا which is بتعب difficult نبره معناتي بتغرينيا طايكم بتداليل كارت ماحد قليل كارت انجليزنيا كله توكيسكاس ناب تغرينيا لويتكا سراح دزبل مبزحتو تي ناي سيرفي ابسس حيفو زلو it was because بتي ناي ممرتكي طلوات حضر نبره معناتي عادك زي قام ودا تغيكلو كله ولكن كنت سوات كاربع سايس لزنورو اغيري مالخو كمدنات كدا يكون نبل اباطوك نا محركو تناتي انترفيو اغيري مالخو مالتي كاب كتشنج تنكس كتشن عسر شو اتنا اباطوك بقصالي افسن بسنبت مهيري مالتي اجي ابو دورو عام مرتكي ممر كندي احمد غيركو مالخو مس زاركو ما تقول كل سوس احمد يلو مني كريم مني أمو فريقهم كما يدري وحدي تاي كما يدلكم تقبلوا نعاقوا ما فرينا ساحة ما سيدوني أمي يا تستغفر حجزي أنا البيت تنكفع نسخاتكم تحذر تقبلكم تخالوت كتحلفو يا تمحلو تبو عزبالك يوم قلي تاقتم اليوم يعني أملاق سبات عبزك زيات زي اسمع عبوتات زبل تبو منفسي زي سلام بتعامل تبو ونعطو تي ريسبكت مقبار مالاتي تي ريسبكت مقبار كأسنوت اولي تي نات كخستاي مقبار دي يكون اسي قلي غاو بوي كم يخاتب الكوب عبيد الله يخاتب لاب عد بهاقر تلعلي خونك اتعب لنادو مغنياتو دحات ركانا قرس لزولي مالاتي سلت عبيت خا أنا دي خا مخري خا أتوم مدلين أبوتات كون خا محسابا إذا حبتيه قال يوم سبعة كا جبروا له حجي خا كابزر يوم هذا تيجي أنا بابزن دحنا بابز عملت كنت شحن إسرانسي أبكت سلستك زي قصيت تسوي علقه ما تيجي عبي أخي بعدها أبوتاتهم انتهيت مخرنا زبليو إذا بتعني بعد بلكايو أمم أنتوا ما قل قلتي نعشتوا زلوا بز ما قد اي كوبلون دلي سيو وي دبيو خا ابوتات ريفرنس زغونو خا كم تبلي زلخ ريفرنس زغونو خا مخرج ترخبو لهم كابو حواد دور اد ازي اد لايو مس حلفنا كو ترغم يولن كو انت يكون يلوم يخونو زبل انا زنشتو امي مالتي توم قنمي زصنحو سلازي قد ازي زولدو زغت كوملو خغل هلو انا انا سيو حنقوتاي بك اتازل لحنا نيش انت رحيبنا يو بعلو يعبي يحشو يا زولد زيزي نتي عبي قرمي قود صنحي موكزا عبير كتقوملو صنحي انت زي يتقوعو ازيو تغعام مخانو خحبر دالي زيادة مسخي حسابون حقيقو طيب انت عيب لسي عبتزل لكاس انت زملو اخاها يقولوا غنوا ما نستزيد عم نحاجر زرب خزارب كله
زبل صيحه تخون حجي سلام صقيقه ماي وسيتك استمكرو زز بلا زلهو سمعنو كو خازيادو خسر انا حجي بي اتش دي سريع لو العليو خسر حسابي قنا تصبي زلهو مونيات دايمز لك زي عندي جيت اول حد واقع يا بلان دنيت اللحظه يا ولد بزحات كما كفر انت داخل الى قنا ازي يتعوتي مالتي يعني ازي اخذ بقص كل خزا مصحف زي مبقص يصحف لكم الله خيل يصحف زلهو نابزي ازو حجي اتمخري خالد وسيدو بزبلت من قدخا قال خصح خيل لذلك اتمنتر مهلاو طبو علقي دمعدو خا زعاليو خا عبيت خا كلو انا محابني حجي ممري مسكون مساي ابزي بهوت متصنع ممرتك ازياتو كباي اكسترا مايل كيدو مالو قالو تا بوتا دونالو حجي اكسترا مايل دو خدلو كابونك سم حرر بلي ما ده فقرو قرتي غزي سي اتو منكس ابزارم ني بيتي كما بو خيني والت ارتا عندمنالو بزناي حونا محرر مساي ددالو حرر قاتم الكسم ان نت نغرت خطب له لن سلاز صبو الله يدلي الناعي كما بوتات مخرج الدليلو ودي تاناي سلومنيا تاناي تود سلوم تغبر اكو يا ذكري عندي يا ما قلت اتمتيو يا اتمتيو لذلك كل سبز فوت باي معناتي يا دكتور بيتابو هبلكا سلا ابو تاتنا عله صنحنا حجد ما نابها قربت يملس كنبلمو اسخون بعلفه ابيرترا بزو صلوا زنبركا اب بزو حات بيت كريستيانات سيسمعني አብ ኩሉ እንደፈካ ተገልግል ነርካ አምናት ካቸርች ጥራይ ከተሐጸርካ ንሁሉ በሐደ በፍቅሪ በገፍህ ልቢ ተገልግል ነርካ እጅ እሺ ጥዋ ምን ዘለካ አለሊኻ መጀመሪያ አዋይ አገልግሎትኻ አቲኻ ትሪካ ናትከት እና ፓስተር ነርካ አቲኻ ወይስካ አገልግሎት ነርካ ያ መጀመርታ አገልግሎት አምናይ መንስያት ያገልግል ሰላም አብ እንዳስላሴ አይ መንስያት ነ እታ መጀመርታ ደጎልጎልኩዋ አጎልጎለቴ አይርሳኒ ማለት እኔ መንስዬ ኩንኩ ሰሚካ ማለት ኦርጋናይዝድ ኩንካስ ኦርጋናይዝድ ኩንካስ ኸርበልና ኸርበልና ኢኻት በሃል ማለት እቲ ላይ መንስያት ዝሎሞሮ ማለት ስለዚህ ተንሐላ አጎልጎለት አብዚ ጀሚሮ ኳኸነስተይ ማለት ሰብኸኔረ ግን ተጾርዬ ማለት አይኩንኩኔረ አብ ፌት ምሽም ከመስተጾው አፍታሽ አይክፍል ግን ነቲ ከምሉ ጾዓይ ግዜ ይዛብ ኩሉ ግን ሐሰብዮ ሽንት ጫተሚኢትን ሰብአን ሐሙሽተን ጻጭ ድሽኒሮ ሆን ከሊ ሽሮ ማለት ይው ሰብአን ሐሙሽተን ቲ ጎይታ ጾዓን ማለት ይው ከዛ 10 ተን ተክፍሊ ድውድ ተጽቤ አብ ልቤ ኮሚትመንት ምሳ አምላክ ስለዝነበረኒ ወዲን ግን ባይብል ስኩል የትከይት ለያሲበ አሰርተ ግን ተከፍለ ሁሉ ቆለኩ ከአህማቅ ኮይን ኸው ድጋጽይረ ካብቶም ኑ ዓዳ ጥብዮ ባይ ኮንኩን ቶም አባ አበሪጅ ንጎል ሰባት ግን ኔረ ሽዑ ናድስ አባ ተጾውዒኒ ዩኒቨርሲቲ አይተጣራጠና ልበይ ምክንያቱ ድሮምስ አምላክ አጣተሽ አይክ ፍሊዝ ቆለኩ ዳቶ ኮዋ ኮሚትመንት ና ባይብል ስኩል እዚህ ለምዲ በማለት ሕጂ አብዚ ግዜ ተጽውዕ እኔ ፈጠጠር ዘወልኮ ነገር የለም ተሻይክ ፍለ ሰብዩ አብ ትምርሰበት አገልግል ነይሬ አብ በዘምራው አገልግሌ እነቶም ነበሩ አገልግልቲ አቅልማይ ሪስፔክት ግሬ ይሄ ማለት ነው ሰብአን ጀምንተክ ሰማናን ሐደን አመት ምረት ምስማርኩን አባ ጉልጉለት ዳይሬክትሊ አይኮትኩን ማናቱ ቲም ያሰራር ሐና ዝነበር ሐንሳብ ከመምህርትላህ ሐንሳብ ከምፓስተርትላህ ሕጂ ታበጀመርታ ከብ ስራህ ተቆስ ይለ ተኮትኩላ አገልጋል ኮነ ሰይሲ መምህር ኮይና አብይ ለመንተር ናይ ከረን ይቀይደ ካብ ከረን ግን ንመጀመርታ አዋን ፓስተር ነው ኩላ አብስ ምራ መጽየ ማለት ያሲስተንት ፓስተር ኮይና መጽየ ማለት This was 1984. She entered at 1984. She said, I'm going to go to the hospital. I'm going to go to the hospital.
كابو خاشعوت اقول قلتي اب صفيح كان تصبسكيو ام باستور كينون تاعنا تاع بيت كريستيان تسنيز نبرت نخمس رتاع زابير دكيفني ابو عبي من قحات راي بزحات سبات كابتات نايت تسني منفس بسحنا وان زبلل سلس احمد كانا واقل قلي سلازي دحريو قاع تي ድህር ፓስተር ድብሃኔ ከአበቡ አንተ ጸውዒ ዝምንን ኻህ ዝኾሎ ፉሊ እግዚአብሔር ዘዓዩ ፉሊ ፉሊ ብዙሓት ሕክ ዝክሩዎ ኩሉ ብኽስታይ ትኾኑ ማለት እዩ ወይ ክንራኸብ ከለና ዝክሩዎ ክስታያት እዩ ማለት እዩ ብ85 ዝነበረ እዚ ኢልካ ትገልፅ እዚ ትክእል ሽዑ ቪድዮ ነርቶ ትኸውን እዚ ብኣብኡ ተሰርሐ እዚ ጀነሬሽን ዝርእዎ ነርቶ ትኸውን እብለ ኩሉ ቅድሚ ኣምላኽ ከመይ ዝበለ ዓብዪ ስራሕ ኣምላኽ كم تسرحت امرت انت امرات المرينيرو اب تسع انكلتر عمت امرت اب ساي اب بك امحار التخايلي معاد مزحات سنبات سحل اب تسع شعات اب كرن من قاحت العال كله كوتا اب بزحات كا دقل قول كله اقزي ابيهر مزاينيرو متى مجمرتا دقل قول كله ولكني اب مدسيات كسبيخه متي قد حارت انا مجمرتا باستور ملوت بول قد 10 عامت صوعي اب اسيستنت باستور ويني تبدي بمالتي على سمراي جميل يا زياير مسكن نقدس صوالا صوع من زلكا على لي خاص غيديون كتصبين اب قالو تاغلغلتيون لبوم زياري تقامت اللوم تتصبايسي احنا هاد اكزي مسوعاتي حتى زيو فجي بازي كزي دماء تذكرو زدالي متاعي تخازن عبارة قويتو تكي قويتو تلتيكم قوينكم بزوك تلوع عبس مراكم زي لكم كم زي نباركم سامعين لهم بدعمي تجلدلون كم زي نباركم تحير بابا مسكول مسواتا اي بعد مسكول مسواتو بكا استفع هذا البكزي زي يدمان أخاتك ومعت السيو وحك إتاكي أدما تقلقلو كم زينا بأتكم نعاتكم دما فليز قابو زينا بأتكم أكلو أبيتا كريستيانات عند أعطاكم إنتراكت عند أقواركم دوست لو أكم زينا بأتكم سامعين لكم ويبريوانكم كم زينا نحبنا لكم أبوتات مهل لكم نعان حاولنا ينو كقدم تقلتون إلكا إزي حجزان لو ولدو السوز جمرو كمسلو يفعلي አቦታ ተገበሩ ንድህሪት ከልካ ምጥማት ብጣም ያደዳሲ ፈታቲብዲ አብ ብሉኪዳን ሀዘት አቦታ ተቃዲናት ተከመይ ከምሰሐለፉ ራይ ዝብጭ ነፋለ እና ለምንታይ ሆነካ ላይክ ንእምነት ሆነካ እንደገና ክርስትናስ በመስዋዕት እንዳተወራ አረሰ ይመስል ፍጅስ ተጀመረ ነገር አይኮን ያብየ ሀደ ሰበይም ዘምጾ ነገር አይኮን ተቃባበሎ ከምዚ ብሎሽ ያ ይሉ ነሮ ቀዳ ተቀባበሎ ነገር ከምዝሆነ ነ ክርስትና ጉዕዞ ድማ ትፈልጥ ማለት እዩ እጂ በሐቂ ናኽብራኩም አቦታት ኤግዛምፕል ዝኾንኩም ናታስኩም ድማ ፉሉ ዝገብሩ ብቅድስትና ብመስዋዕት ኢኹም ተገልግሉ ነርኩም ከምዚ እንተዳ ዘይጥዕሙካ ንድሕሪት መምላስ ምግዳፍ ዝበሃል ነገር ኣብ ናናትኩም ኣጀንዳስ ኣይነበረ ኮታ ኣብቲ ጥቁር ዝነበረሉ ጊዜታት መመሊስኩም እንዳደመቅኩም መመሊስኩም እንዳበራኩም ይኹም ትኸዱ ነርኩም እና ብጣዕሚ ክትምስገኑ ብጣዕሚ ክድነቁ ዝግባአኩም ኣቦታት ስለዘለኩም እና ሓበና ይኹም እና እስኻው ናይ ብሓቂ ሓበና ይኻ ማለት ኮይኑ ነዚ በዚ ሰዓት በዚ ጊዜ ክዛረብ ይደሊ ነዚ ፕሮግራም ትከታተልዎ ሕጁን ንሕና ዘለና ኣብ ኣቦታትና ዝተማሂርና ነቲ ኣብ በትሪ ክነቐብል ክንክእል ነቲ ዝመፅእ ዘ ጀነሬሽን ፅሩይ ዝኾነ ወንጌል ዘይንሕመየሉ ዘይንውቀሰሉ ንሕና ውን ገሌ ተጋዲለ እንዳበልና ንሓልፈሉ ሃዋረ ጳውሎስ ከምኡ እንዳበለ እዩ ዝሓልፍ ነይሩ ገሌ ተጋዲለ እምነት ይብል ነይሩና ንሕና ውን በዚ ዘመን እምነትና ክንሕሉ ክርስትናስ ብቀበጥበጥ ኣይኮነን ብንሽቶይ ነገር ትድርብዮ ነገር ኣይኮነን እጅ ቆሩታይ ጣዕሚ ስለዝበዝሐ ምናዳብ ዳያስፖራ ዘለና ጣመንቲ ከምዚ እንተዳ ሰባኽ ኣኮሪካ ሶኢልካ ክድርብዮ ትደሊ ትወፅእ ንበይንኻ ትኸይድ ከምኡ ዝበሃል ክርስትና ይብልናን እሞ መመሊስና ንወስኽ
حراي دكتوري بتعمي دسبل لما دابين عن قبر زلنا بتعمي انجويز قبر زلنا مكنياتم بتعمي دسبل نهاتكم زرابع نهاتكم تموكروك سمع نعا هيوتي بحكي هيوتي نعيسي بحكي حبني ناقو يتعمل بليشي واروكم يبن عمان سلام شو ول عركي ميكيل اسم الله شاقل قالي ميكيل عركي فايمش بتعني فوتو عركي تلتين عدرقا او عالم بحنصاب نيرنا بحنصاب كان او كريستوس مزينة حجي دي اقول قلتنا بحنصاب يغزيلو حجي طعنو او ابتبو كنا تاتي اللن ابتغلت كذكرت ميكيل اسم الله شاش اب كندا يزلوش اب كندا لو مساي مالتي can you stop it once and then record again please oh sorry لا نخالي ملقب تستجي زلو لا هرعي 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 جي تايتي نقر بس حق قلم التات يدلي كي كم زي حجي زبال كيوم تان لو قلم التات قلي يجيب حنساب ينسعب وحنساب كسايس لزنو ما مالتيو كم عرهم بتن نسعقنا عجي كابانا زنبرت حانت حفتي تكي ويتوم very serious يقول لك زي كستاي كم زي مسعق قلمتات قلي دبحان تكي ويتوم دخيل كاني ميكي ميكي ميكيال كاح مسكني ناو ودي اطمعي زي ما يقول يعني سيريس شعقو دي حاولا ميكيال انت الاسعى زي اللي خينو ازيس كوم نقر زباز حي ايز بلاكي بجاخ بجاخ نقوم نقر زباز حي ايز بلاكي حجي حانت حفتنا بحزانا مالا تيبتي هوات كرسنا وحانسا بكلنا قنا خيتمر انا خلنا سياد كلنا حانتي حفتنا اني تكي ايويتوهم بكاش تكي ايويتوهم افتي ماخل بابيلون نامز اناس كسحوق رياتو مالتيو حال كسحوق مصر انتو اوي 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 لا تبقانت اندت نبنان ايشي كاش تكي ايويتوهم كسحوق ايو كسحوق ايو ولا انا دي فانتسي ريسي اتس ترو حد عدو وانا تتي اب تمكرم تذكروا بزح مسحاق قتلوا حنتي كنت خنقرك دلي حفتنا هيوت فرزقي سيتي باستر برخط صقاي مالتي انتي تي كابتن ممر مسكون تمحرنا الساخ امساي تمحارنا خبهم تلواز رخبنا هنا هم مرمسكون تلواز لنا حالة عيناتنا هجي لن يهلا هجي حالة بشت مس حافتنا شاشو وفي بدك إسان خلا مالتي بحافت قزام حالة بري لا تسيع بليتي مالتي تقولوا بتعمينا نفوتو ديرنا مالتي وبتي أصدقاء لنا بكا ساعة ربعاتنا ينكو بتقولوا تكاخات ويبتي كيرش مالتي فلاك تي فيت ماشي باي مسكون كلنا انا ابونا مارنا مالتي اني وي ريت بلاتا تعمد استاذ يلا وي الى شو مساعدكم الى وقت مساعدكم يا شو انت سمعت ناي تذكري يا اخي ناي اخلاب يبلو بليتي مالتيو واي مس منافس تدريفه شنو الددع الى شنو ديابلوس مسيلو كامبر نتام حتمو كوا ايقبلاني لا والدي ازري اخي كابتن تمرتي تمهرنا يو أنا كان عندي ساعات من مسكون دميرنا إذا أبوني روا قال إنت حنتم ساعات قيد نبغي تازق هذا حفتنا نستي تبحان
قبل علي ابلا سينا نيرنا دكم حاري اجي حزبوا جنبنا دكم حاري خات كله ما عدت بتديس دي بلنا ما دتي تمحرر قوم كله ما دتي بجمرت نعم انا اذا بني سترايك الى ترى اخو عدي حواتي واي هدي الساعة إذا حفتنا نبينا أب أبتخال إتي روم زلام سحفتنا كال حفتي أتي أمت إيرا ري تسبع السي تخصيني تخصو قينو برتقصي ما دس تخصو قيني أي سمعنا نحنا مساعد قينو أبتغزي أتدي كوميستات كن سمعنا مساعد قينو إنا نبل مالتي مساعد قينا شعو وي إلا تاني أخوين أنا زي كيدي لا وندي عليك شعو نزع اكلاته سرع عبينا سط الى ها اندغنا كتكي اكلت شعو قص الى خفيته تانه تمعطو ناتا نباي مزيا واه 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 برهانه هنو ده اي هنو كفندت كرغا حركفت مزبلكو الله الى هاني قول له وين جاوي لهني ابا الله ولي غاريدا سلسلسي قلت لي مع الممر مزقون ابا نادو حدود واو صبق زينا كان دفع لنا اجزيا بير سمو بروفي خون اجيقنا مودة عطان قرب علينا مو اجزيا بير قدل تزهبكا ندحلس من السيكا تعريو نقر مهالو ولي اشي بتعبت صبقو حتو ايو زغر مكي نغر عبد كم حنا اغلغل تخوينا عبد امنت كرستوس بتكريستيان عمت عمتينا نمرمر حجات مرمر نلخيص حوالتي يا ريفليكشن تايم حجتي عمت نمرمرس زغر مكي وزحات سبات وندي تشبي ويوم اب غبائي انا سبختن كب كلنا فورم تمصنا يا قديمه ابا خا دين كادو لخا تبد حتولا قال اي تحتو تقدس كاد لها بانس نقدس ناخذ صعر لها تقدس كاد لها عداد لك كفيل كايدو تبعيس كادو تعري كادو ازي بمون ازي مرمرات تطلو كندي مسحفت بيب كاب زعامه زي كندي سبات دحينو كندي سبات دحينو مقبتي كسايكا ابز عامه زي كندي سبات دحينو اقول قلتك كندي سبات نبا اقول قلت تسويهم كندي سبات كسايكوينو مالت تقديسهم بزو نايصوم بروجرام كام اسمع اسيو مع اسمع استصلي كل زي زي اخذ فتش انا املاخي كامسكنا انت زحلفكو هيوت تملسي لقري اقول له انا ناتي تمكرو مالتي زت احصل له هيوت كسب حجي ايريني كما يسي اتمكري درخبو برهانه بسوقو دي كونس انت بمنفس املاخ ممرح زبل بركس اجزي ابهر ابهوتي كتب قمو خلو رئيو عنه خمالاتيو سلازي تمليس كاتو عريو تمليس يه دزكرون دحقو صلنيو تلنا عليك سبحانه عمالك كزي تطقم كلو بحكي كاب قدمي كام من اسي كوين الزوزار وولو زلبر كيو ليتن معايتن دعيو خو نتي عمس حافات زحلفكو كوتا حجي منالبات نخالي ملكعون تزي كوينو ابوتا ابتي بتكرسياني ابتي الاخني ابوبوتو حادة نقر كرييتنا يمقبارك زي ابهير دحقزان بزوح التسرحي نقراتها اللو منالبات بزوح سلة تسرحس بزناي الزبن بحلا هواري الكون كي تسوع اللحان هواري الكون كون قل زي حطوه بتعمل مكورين عين انت هلو تملس كاتريو التولي اسي زي تعسوا اللو وانا حد يلون كي تعس كل كزي حجي ارحس بزعب حجي ارحس كل كزي كزي كا حجي تبح نقو كي تعس تبل كمور حيو سيدي وسلامي زي نعم بالنسبة إلى ديكم كل كزي أبي هو تيم ساعة سر إذا غيت حجي كتقوم اللو على النهاية
ስለዚህ ካምን አይዝረደኒ አፍቶሞክሮ ክርስቲናይ እናሐጎሰኒ ትማልኹም ዝደሐንኩይት መስለኒ ሰላም ሐፍቲ ትማልኹም ዝደሐንኩይት መስለኒ ሐዊ እና ሆነ ህይወቴ እና መቀረኒ ይኸይት ስለተዘሐለፈ አቅም ተዝህልወንስ እብል ካልእውን ክገብር እንተ ዝኽእል ኣይምፀላ ኣኹን ነይረ እቲ ህወተይ ኣብቲ ህወተይ ዝነበረ ግን ዘጣዕሰኒ ወላ ሓንቲ የብለይ ማለት እዩ ግዜስ ከምዚ ሓሊፈ የ ትብሎ ወይ ገሌ ዚኣት ብዙሕ ግዜ ብከምዚኦም ዝፈልጡኒ መሳርሕተይን እቲ ምስዮነይን ብከምዚ ትፈልጥኒ ማለት እዩ ነቲ ግዜ ዝጥቀመሉ ነቲ ኣብ ህወተይ ተጓዓዝ ኩሉ ንዓኻ ሓጉስ ኢለ ደይኮን ክኻት ኣብ ሕልናይ ዝኸሰን ነገር የለን እዚኣስ ከምዚኣ ዘይግበርካያ ትብለኒ ነገራት የብለ ንሕጎስ እምበር ዘኪረስ ሕጎስ ኣታወልታ ከጋግየኒ ሓደካኒ ሓለፋ ሽማግለታት ኣልብም ዝበልካ ይቃልካ ሕያው እዩ ኣብ ህወተይ ከማ ፈፂሙ ንሪኦ ኣለኹ እናበልኩ ሞ ስለዚ ሕጎስ ክተዘክርኒ ከለኸሙ እቲ ዝሓለፈ ኩሉ ዝሕጉሰኒ እዩ ሞ ይቀኒየለይ ጎይታ ይባርክ ይ ደስ ዘብል ብጣዕሚ ደስ ዘብል ግዜ ከዓ ዓይናው ብደንቢ ከም ዝተጠቀምካሉ እግዚኣብሔር ረድኡካ ድማ ነዚ ኮይ ኣብ ቦታት ሜንተር ዘድለየካ ኩሉ ሻዕ ቼክ ይገብረካ እስኻውን ሪፍሌክስ ትገብር ማለት እዩ እና ሓደሓደ ግዜ ግን ተሞክሮ ናቱም ክነግር ከለና ንካልኦት ሰባት ድማ ነዚ ምህርቲ ይኸውን ኢለ እና እግዚኣብሔር ይመስል ብግዜኡ ድማ ኩሉ ፅቡቅ እዩ ማለት ቆልዓ መንሰይ ከለካት ናይ መንሰይ ጌጋታት ክስጋገል ትኽእል ኢካ ግን ምስ ዓባካ ድማ ካብኡ ነፃ ትኸውን ማለት እዩ ስለዚ ብግዜኡስ ኩሉ ፅቡቅ እዩ ምስ ዓባካ ነቲ ቅድም ዝገብሮ ዝነበርካ ጌጋ ኣይትገብሮን ኢካ ስለዚ እግዚኣብሔር ይመስገን ዶክተር ብጣዕሚ እየ ዘመስግነካ ሎሚ ሒዝናዮ ዝነበርና በደብ በዚ ክነዛዝም ኢና እስቲ ናይተወድአን ምስ ቀሺ ሒዝናዮ ዘለና በደብ ክቐፅል እዩ ሳልሳይ ክፋል ድማ ሒዝናልኩም ክንቀርብ ኢና ንሎ ሰላም ሾው